سلام دوستا، روز شمو بخیر. شمو ره خوش آمدید موگم دوباره تا یک نو ویدیو. دوستا، ای ویدیو استه سفارشی. دوستای از مو، برارای از مو که ده خارج استه، دور از مری‌آباد کویټه استن، اونا سفارش کدن که سر خرتار تا علمدار رود ره برای از مو ویدیو کنو. دوستا، ای ویدیو اسپیشلی برای دوستای مو استه که از مو ریکوست کدد دیگه. دیگه ویدیو ره توخ مونین، حتما امیالی یک لایک کنین و ده چینل ظاهر نبی‌زاده اگر نو استین، حتما سبسکرایب کنین دوستا. دیگه ده کامنت سکشن کامنت می‌تنین که دوباره برای شمو از کدام جای مری‌آباد، از کدام گلی کسته برای شمو ویدیو کنم دیگه. دوستا، اینالی سر خرتار رسیده، طرف تا موری تا پیش پل سنټر ره کسته برای دوستا ویدیو کدوم. انشالله که خوش شی بایه دیگه. اینالی سر خرتار طرف تا رایی دیگه، نی دستی چپ طرف کسته اډه سوزوکی استه که طرف هزاره تاون مورفت، اگه ده یاد شمو منده باشد. اینه دیگه، اینال تا موری مومن آباد گرلز های سکول مرسه، پیش سکول دخترو دیگه که موگه مومن آباد، امزی طرف تا رایی استه دیگه. دوستا، ویدیو ره حتما لایک کنین دیگه. اینه دوستا، بخیر ده سر گلی شیخ توسلی رسیده دیگه. اینه ازینجی از گلی 99 طرفی علمدار رود موری دیگه. دوستا، اینه مو پیش مون هوټل رسیده. اینالی دیگه ده علمدار رود انټر شدی، پیش مایلو ترست کسته، از اینجی اینه طرف تا رایی دیگه. اگر ده یاد شمو منده باشد، عابد هوټل دیگه، تقریبا عابد هوټل و پاکستان هوټل کسته هر دویش رو ده رو بود. موم تقریبا نزدیکی امزو شده دیگه. تا اینجی درخت، اینه امینجی بینک هم استه دست راست دیگه. اینه مردما که اینجی جمع استه، شاید بیل میل خو جمع مونه. اینه ازینجی دیگه، اینه طرف تا رایی دیگه. دوستا، اینه مو ده پیش مسجد جامعه رسیده، علمدار رود. اینه بخیر دوستا، د پیش یزدان خان اسکول رسیده دیگه. هر کس که د یزدان خان اسکول خوانده حتما خاطراتی داشته باشه دیگه. د کامنت سکشن کامنت کنین که کی کی د اسکول یزدان خان خوانده دیگه، و د او وقت که استه کدام کدام ماسټرا بوده، حتما کامنت کنین دیگه. خب دوستا، اینه دیگه د پل سنټر رسیده که چوک شهدا که موگه. اینال ما دست راست اینجی منزی گلی رفتم دیگه. امید نم که ازی ویدیو از ما خوش شم بایه دیگه. حتما د کامنت سکشن کامنت کنین که دوباره برای شما از کجا ویدیو جور کنم دیگه. تشکر، به امید دیدار، خدا حافظ.